بلوچ راجنا سرپدنگا مخلوق اینو بلوچ یکجہتی کمیٹینا برانزی کیمپن اینم یسی کلا وستننگ خواہو دا تحریک ننا اونما کلتا امو بندختا سرسوبیے کہ او بندختا کس تپک لیکن او دا تحریک چی اوار مسونی دا تحریک بلوچ نسل کشینا خلافے دا تحریک ار امو ٹولی نا خلافے کہ بلوچ نا پینٹی بلوچ خلنگے ار امو ڈیتھ سکواڈ نا خلافے کہ او بلوچ نا پینٹی بلوچ خلنگے ریاست نا خلافے امو ریاست نا خلافے کہ او بلوچی صرف بلوچ نا ڈغارن پیشتمنگو کنگا وسائل تے ارزش تخے او بلوچ نا چنان نیاڑی ورنا کل کہ او کہ بس اسٹیلو اسرے کہ او تینا توفک تو تے خلنگ خواہ کو تے کسفنگ خواہ کن اور دار امو قانون نا خلافے کہ بلوچ نسل کشی جائز کراتے سن اینو بلوچ یکجہتی کمیٹی نما کلتا ننا نما کلتا متوانا ترنگا آوازی کہ ننا نما کلتا بنیادی اکتا ایتے کہ ننا نسل کشی نا خلافے اور اینو بلوچ یکجہتی کمیٹی ننا نما امو ادا رہے کہ او دی مونا درنگ دسا ننا نما ذمہ داری ہے مونا ہم بلوچ یکجہتی کمیٹی تو امرا داری کبو مونا ہم بلوچ یکجہتی کمیٹی نا کالٹی ببو اوارمم اور ننمی کل خواست کینا کہ اندا جاگت یا ننا احتجاجی مظاہرہ ریر کل پیشتمبو اندن کے نم کنے تینا راشون پارے اور نمی خبرے کہ داڑے دا برانزنا کلان بلا بخش کیرے بلوچ زالبو لگو کہ او داڑے بس سنو تو سنو اور بازنگا جاگت یا کنے باز خوشی مرے کہ اوڑے بلوچ زالبو پیشتمانے تینا چناتے تو آوار پیشتمانے اور احتجاجی برانزٹی تینا ایلم تو ام کو پگ مسنے اور دا تحریک نا حصہ مسنے ولی ارا جاگا غا زالبولک پیشتم تنو او کلا تین کنا خواستے افتا نرینہ تین کنا خواستے کہ تینا زالبول تے کشبو اوفتے دا تحریک تو آوار کبو دا تحریک بلوچ قوم نا بکانا تحریک ہے دا تحریک ٹی نیاڑی زالبول چنا بلا پیرنگا دا تے اچ فرق کف دا زمین ننائے اور دانا رکھی فنگ اندن کیسے نرینہ سے نکارے میں اندن نیاڑی نم کارے مرے اوفتے کشوئی اراتیان اور تینا احتجاج نا تینا تحریک نا حصہ کروئی ہے دا سنا بلکہ مونیم تینا تحریک نا حصہ کروئی ہے دا کیمپ چی تو لوکا بندغاک اردے کنی انندار رفرا اور دا کنکیا سے باز تکلیف دو گڑا سے کی کلاوس بس آلس ارے نا قیدی تبارہ سرکاریت کرے کنے جوانو آلست بو اور اوفتے کن کنا جواننگا آل اندہ دے کہ افتا قوم افتا وارثی یہ کریں گے افتا امو چناک کہ او سالتا سال پاکستانی ٹارچر سیلا بس بلوچ پنانا وجہان ٹارچر کننگ مرنگو او لاوارث افس او تہارنگا کوٹی تیا بندو اوفتے صرف تولنگ نہ جاگا رے او اسے جوڑی پچا تو گزارا کریں گو او ٹارچر برداشت کریں گو ولی او تنیا افس او اموڑے سوچ خلور کے کنا راج کن کی انت کریں گے گوڑا اینو ننے انو میں امو بندنگا کوٹی تیا ہر ہمو بلوچ نا وارثی کروئی ہے اور بلوچ تو اوار ہمو ہر بندہ ننا ہر ہمو شہید کتنا دیتارے تسونے دا زمین کے اونا ہر ہمو خڑینگ نا کھیل ننے دا تحریک مونی دروئی ہے اور دا تحریک ننا نمائے داڑ سلوئی افک نا اینو نم اندہ تعدادٹی پیشتمانو رے دادے تینا مقصد جوڑ کبو داف کہ اینو نم ویڈیو خنانو رے یا اینو اسلام آباد نا رویہ خنانو رے اینو نما مونا بسونے گوڑا اینو نم پیشتمانو رے اور پگنم پیشتم پیرے پیشتم ہوئی رے مدام پیشتم ہوئی رے اور کنا یقینے ارمو بندہ غمو ٹیم کے خاموشی مسونے اسٹس پیشتمانے کنے ہمیں چہم تینا قومٹی یقین مسونے وقتس کے نجمہ بالاش نا ایڑو نا لاش کی لجمہ نا بالاش نا لاش کی بٹیرا او پیشتمک او چائک سرکار او نا دلار امو ڈیتھ سکواد او بالاچے خلکر لیکن بالاچے سے زندہ قوم سرے اور امو زندہ انگا قوم او اندہ کلاو ایتس کہ بالاش نا انصاف علوئی یرے بالاش تو اوار تینا ہر شہید نا انصاف دسا ننا نما ذمہ داری ہے بلوچ یکجہتی کمیٹی نا امراداری کبو دا ننا نما آوازے دادے مونا دبو اور اندن کے بسنو رے اندن مونا ببو اور آرامو بندخ کتنا مفادہ کے آرامو بندخ کتنا مفادہ کے بلوچ رضیہ سیاست کے اونا مونا سلبو ننا کلن توانا ترنگا آواز نورے اور نمی پیشتم ہوئی تمیک تینا اور آتیا نندن کے پیشتمانو رے مونیم بروئی تمیک منتوار